بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله وبركاته. أنت علماء ما شان كهذا الشيء وزيرك قدام بيأدي أدي أي يوم ماتسيين وحيل أديه لها كلمة دي كوها بوند ما شان وير عدين خير الله سي وماتسيين سيد الله الشاقي دادك الصوماليات وحا إن بدن aan u sheegnaa culimaduna hadda ay u sheegeen waxa waaye inaan annagu horta aan is aqbalno is ogolaanno annagu aan isku dhimrino marka kulankan iyo kii sanadkii hore dhacayba waxa waaye waxay calaamad u yihiin ama tilmaan u yihiin inaan is aqbalnay is ogolaanay dad badan oon meel isugu imaan jirin sida hadda waxaa la yiraahdaa culimada iyo dawladdu inta badan isu ima jirna la yiraah laakiin waxaa laga booday culimada lafteeda isu ima jirin marka wax weyn waaye culimadii isku wada timiday culimadii dawladdii isu timiday insha allah inta noo dhimanna waa noo wada imaan doona waa la isu wada imaan doona marka culimada inay isu timiday isdhegaysatay dawladdii dhegaysatay dawladdu ay culimadii dhegaysatay dadka soomaaliyeed meel kastoo ay joogaan culimadii isla joogta oo hadlayso ay dhageysteen oo ay daawadeen oo dadkii awal maxaan ku yiraahdaa ee laga arki jiray telefishinada iyo meelaha caalamiga iyo ay joogaan inay dadkii soomaaliyeed soo hor fariistoon ay hotel jasiiro iyo hoteeladii kale magaalada ku yaalla ay degan yihiin oo la arkayo oo qaraabadii iyo ehelkii iyo saaxiibadii iyo maanta isugu dambaysa xataa dib leesu arkay wax weynay runtii ahayd aada iyo aada u weyn safarka aada soo safarteen oo aada meeshaan timaadeen wax weynay ahayd شيخ اصولي انت فديه او تليفون شيخ اصولي مساله داس مخي قبطه ان تليفون انت لا غو على دي جري ما انت هدي اسيغ يو نولا سخده او جي هوتيل جزيره دح تاغن لا اركي واخ بدن واخ بدن اي بدلي علماء ان بدن كميده مساجد مينيسوتا كو يال اي كو لندن كو يال اي كو يا لا اركي جري ايغو كهدليه ما انت ايغ يو نولا سخده حمر جوغو ددك سومالييدنا تاثير وين ايي كو يالته رنتي ارنتاس علماء ان اي socodkooda iyo saantooda ku badiyaan waa fiican tahay dadka in lala hadlo waa fiican tahay in culimadu isla joogto ama dadka shalay xoogaa kala gaba jiray ama kala leexa jiray ama meel isugu imaan jirin in ay maxaan ku jiraa isla fadhiyaan oo ay ixtiraam iyo qadarin aada iyo aada u ballaaran isu muujinayaan dadka soomaaliyeed quluubtooda wax badan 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 ay gelinaysaa dhowrka culimada ah oo weli xoogaa naga maqan ama maxaan ku yiraahdaa aan xeradii horo lagu kala jirjiray aan kasoo bixinay xeradan weyn oo la isugu yimid weli aan soo gaarina waxaan rajaynaynaa safarada dambe iyo inay soo baxaan sideedaba culimo allaay adiga aad iyo aada og qofka bini aadamka kuma raba haddaad tiraadid waxa keliya aad ka fili kartid waxa aadna kuma rabo kuma raba iyo kuma rabana waa dee wixii uu ilaahay aad iyo aada uga digay walaa tafaraquu tadabaru wixikum tii laga yeri waay marka dadku in oo la isdhegaysto ra'yi waa lagu kala duwanaa karaa bini aadanaan nahay isku qalbi ma ahayn isku aqoon ma ahayn isku maxaan ku yiraahdaa khalfiyaad iyo baagga meeshaan ka nimida isku mid ma aha waa kala ra'yi duwanaa karnaa ilaahay aana ummadda u sameeyey inay kala ra'yi duwanaato laakiin ilaahay ummadda kitaabkaas u keenay inay ku midowdo guryahooda iyo shu-uuntooda iyo amuurahooda iyo sida ay u dhaqanayaan iyo sida wax iga garanaya laakiin halka wax ay ku midaysan yihiin ha kala midab duwanaadaan ha kala muuqaal duwanaadeen ha kala ra'yi duwanaadeen laakiin meel lagu midoobo ayuu ilaahay noo yeelay meeshii lagu midoobay haddii aan ku midoobi weyno mushkiladeennu markaasay bilaabanay waana maalin weyn saan u sheegay dadka soomaaliyeed inay midoobaan oo hal dhinac ay u wada jeestaan hadday tahay siyaasad iyo hadday tahay dhaqaalo iyo hadday tahay umuuro ijtimaaci ah oo bulsho dhammaan waxay ku xiran tahay culimada siday noqdaan culimadii iswadata isu dhinac u jeeda isla socota isdhowraysa haddii dadku ay arkaan waa isdhowrayaan waa isdhowrayaan ayaguna waana isu yihiin waana isqaadanayaan marka sidaas daraaddeed wax la faro waa ka in la faro waa ka weyntiin laakiin kelmaddii ahayd midnimada midnimada
هول كان أصوني ماذا معه من نماذا حق قلبك إيا فكرك إيا درينك إيا واي أن كم دون أموراس من نمو لن نهلس إكوتي ماذا دول قادة إكوتي ماذا هدان ليسو دول قادة لما مدو بكرو نوال بسيدة أو رباه دي إن لو دان نغضو أو ربو لما مدو بكرو أنو وإن أنكو قنعا سيدة أن ربو إيا سيدة أن وحواركو إن الإيلة ودا أركينين oo dad si ka duwan u arkay ay jiraan mar marka qaar koodna laga yaabo sidaan anigu u arkay sidaas inay ka fiican tahay qofka kale uu arkay in la is dhageysto marka hadii la kala raayid walaacaan isu sheego leeyahay anigu kula ma qaba raayigaas ahlan wa sahlan aniga saasaan qaba walaas qamid saddexada laga yaabo inuu yimaado yiraahdo in kaana ka saxan ku yiraahdo laga yaaba marka in maxaan ku laakin wax dhan waxa uu asala in aanan caroonin oo aanan dhayn ma muxuu ku dhinac maraya وحي صحدا عيب أشاكته موقاته إن هذا دهين على الرباية لغو النقنقضة أو لغو العلي أو لغو وحايا يعني جريتانك إلهي يعد الديدنا وإنكري يا دي لغو النقنقضة لغو النقنقضة نمر كده بنا محوة هاي وحد أركتين ومانت الدنيا ده هل بليان إيا بر لبا بليان كدوات ومضاءه أيا كي مدي مال مال ماها كميده هو الله صور دافي ورسولك عليه السلام وكل جيسها oo laba ay ahaayeen oo saddex ay ahaayeen yaa la soo maray maantana 2 bilyan oo wax yar dhamaan la sii maraya dadka maxuu ahaayey maantaas meeshii la joogay wixii la aaminsanay ee rasuulku ku hadlay aaminsan maanta marka yaani waxa dareemaysa wax walbaahi iyo fikir walbaahi iyo talo walbo toosani bilaabade u baahantahay ku adkaysi u baahantahay wadiide u baahantahay إن الدب كاتها أذى أباهنتها مركلة مركلة وإذا ما هاد علنا علماء ذي يوم حاكرة مدارستي يوم مقالون كأتكت مدن دت كسو مالي ذو جوج إنتو ذا بدن تلفزيون كي بيدك دا وذن إذا كأركان إنت أنا أرجنة محو هاي فرنتها إن لجارسي الرسالة ذو اللي رادو وروناء جسال وصو بلمي ومضى شعب كي دت كي دل كي دين تبا إن الله ليه أساس أساس لوجه ليه ayaa lagu soo ballamay in la yiraado la gaarsiiyo muxuu ahaay fariintaas diyaar liira aadi aad ah uma santihiin assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Al-Hijri ay kasoo baxeen oo meeshaas ay degeen laakiin waxay macruuf ku yihiin bil ilm wal akhlaaq wal aadab wa ahlu bayt husayniyiin ah لكن ولي قود لغم أركين وحشيعي ونوع هذا حتى زي ديغو أو يمن تكال جبتو أيك اسكو شغم معها وادات كازدات فقهاء ليغانو حتى تعلين تين الصومالي هداد فيرسو ومثب كان شافعي عقيدة أشعري حتى قراءة دان أبي عمر أناك حقا نقصو قارتي أنت بضان حقا نقصو قارتي ولمدين نرونكي حق حتى قانو أم هل كان أوي ماذانو وادات صعد بضان آدي أدعوض أفديو وحاك مثال كوغفلن شرق آسيا أندونوسيا ماليزيا سنغافورة جهد أصلاً وددك دعوذ قاسي وعيك وحاك مركاته داس كل غضي ننكو قرأي كتاب ويري صوفية حضرموت صوفية حضرموت فكرة كان كالوائسيقة أولا سلفي دليل هذا لكن وحو كم مركاته نغضي دعوذان وهد آسيا يكفافتي انت تكاس ايفادي كلها يان مركاته واحد كان كدر درسوده لكن مقوى شهيدة بها انت تكاس ايفافيان او أيوان الدجال قالين أيوان اللي بعثي جيسنين إلى هذا أندلسيا أو 200 مليون مسلم تقريبا أنت بدن المسلمين الدين الإسلام كوي كوفة في سنتهاي إلى الآن كانوا واوضان تتكاس ربات كتريم هذا الشيء جاي وحكسو قالن يبي في أيام السيد عبد الله بن عمر الشاذري وخمسين سنة يوم يشوف اللي تتكو حبراه وحكسو قالن يبي بالحصر 13,000 عالم صدق يطبون كون عالم أو مفتيين مل على المشي تجين شرق آسيا ضد بدن إبادة كجرا أو كينيا أو تنزانيا أيه مركز ضد كاسة هايين ضد كاسة وحلو ملينا هنا عقيدة داس هذه أدق قاتين كتاب كان الأجوبة الدامغة في الرد على العقائد الزائغة أيها قري ضد أرتيد ولا قري كل جيس وأن ردي على الشيعة وحكي لك مهلين ومصدر كذا وخصو قاضي ولكن محمد إرادة محمد ولي إمام الحداد إمام كل إرادة إمام هو وقوين وهو كله مقال وكهد لي قال بدنو أصحابته أمانة وحبدنو أمانة لا تسب أصحابي بوشيجي بس إذا داس مركو هذا أسيج بيت كم داس شيجي وأصحابه الغر الكرام أئمة
مهاجرهم والقائمون بنصرتي نجوم الهدى أهل الفضائل والندى لقد أحسنوا في حمل كل أمانتي أولئك قوم قد هدى الله فاقتد بهم واستقم والزم ولا تتلفتي ولا تعد عنهم إنهم مضلع الهدى وهم بلغوا علم الكتاب وسنتي فذو القدح فيهم هادم أصل دينه ومقتحم في لج زيغ وبدعته مركة أنت أصدام فهمنه قالوا بيتك جعلان تودي يو أمان تودي هذا ميل بعض النصوص أيا سؤال أرتي قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربة مفصلين تؤسكوا خلافينه أقواش مهم كجرت وحواي أهل بيت رسول الله إنما يريد الله ليثيب عنكم الرجس أهل البيت ويظهركم تطهيرا أغلبك وضحيلين أهل بيت رسول الله نكسوا النساء هنا يكون جيران لأن حديث نفسي سامركي لما يسترمي أيوة حكيري بعيدة مركي صدقتي نبي أنتو كل مي حسن أيوة حسين أيوة فاطمة أيوة علي أيوة قرب سارك تكدوا لأهل كساء اللي راذا مركز اللهم هؤلاء أهل بيتي فطهرهم تطهيرا ومسلمة ماشي جوكتي وحيتري وأنا يا رسول الله قالوا أنت في خير معنا أهل بيتي يعني كجل أنت أسكلي أيوة كل مي سعديث كي زيد من أرقم أو صحيح مسلم كسونا مركي أهل بيتك تعريف كبحيي وحولي أوليس نساؤه من أهل بيته طلع سؤال يزيد من أرقم قال نعم نساؤه من أهل بيته ولكن أهل بيته من حرمت عليهم الزكاة إنها لا تحل لمحمد ولا لآل محمد حديثك مسلم نسكيس أو قابن أو قابن إن شاء الله مقود بدونه وحوها من حديث زيد من أرقم روايات بضنا جيرو إن أيها الناس إنما أنا بشر يوشك أن يأتي رسول ربي فأجيب وأنا تارك فيكم ثقلين أولهما كتاب الله فيه الهدى والنور فخذوا بكتاب الله واستمسكوا به فحث على كتاب الله ورغب فيه ثم قالوا أهل بيتي أذكركم الله في أهل بيتي أذكركم الله في أهل بيتي أذكركم الله في أهل بيتي وحكى على الحديث كان طبعا الإمام النووي وكشره شرح المسلم رياض الصالحين وابن علان شرح يسير أبو محبضنا بكشيغين مفسرين تيسوقاتين وكما قرطبي ابن كثير لما دعس أقواش وضعاد وقابا أيان كسو كوبيا ابن أبو العباس القرطبي وحليه وأهل بيتي يذكركم الله في أهل بيتي ثلاثة سدح قولكم على النبي عليه الصلاة والسلام قال هذه الوصية وهذا التأكيد العظيم يقتضي وجوب احترام آل بيت النبي صلى الله عليه وسلم وأهل بيته وإبراء احترامهم وتوقيرهم ومحبتهم وجوب الفرض المؤكد التي لا عذر لأحد في التخلف عنها هذا مع ما علم من خصوصيتهم بالنبي صلى الله عليه وسلم وبأنهم جزء منه فإنهم أصوله التي نشأ منها وفروعه التي نشأ منه وصح الحديث فاطمة بضعة مني يقبضني ما يقبضها ويبسطني ما يبسطها بل إمام الشافعي أقواشي قديم كأه وحايت صلق أو نبي القصة لنا آل بيتي القدره وصلاة فرض كأه قولك قديم كواجب وقبه واجب وقبه ويكفيكم من عظيم القدر أنه من لم يصلي عليكم لا صلاة له ابن كثير أن قصة قومها يا عليها ولا تنكر الوصية بأهل البيت والأمر بالإحسان إليهم واحترامهم وإكرامهم فإنهم من ذرية طاهرة من أشرف بيت وجد على وجه الأرض فخرا وحسبا ونسبا ولا سيما إذا كانوا متبعين للسنة النبوية الصحيحة الواضحة الجليلة كما كان عليه سلفهم كالعباس وبنيه وعلي وأهل بيته وذريته رضي الله عنهم أجمعين مقالات بعضنا جرت وبحث كان كجرو الملا القارئ كجرو الشيخ ابن باز كجرو أسيقنا دردار تسوه كلا كبحيي مرك قفكي أباهن وبحثي وراجع كرا على كل حال أسيق صوت الضوبة أهل بيت رسول الله احترام كوذي يقدر كوذي مكان كذا إلا إذا قلبي ينوي جرته شيء أول حكوا صابصني أفعال شيء ذنا لكن هو الله بكلا الفكر الصوفي أو منقح بوقف هذا بعض اللي واحد كسر درسي واحد كعبر ملها سدي شيء عذب بحل يا الله وياك عين وطعد ما الدنيا لا عبرة بها العبرة بما أجمع عليه أهل السنة والجماعة وأجمع عليه معظم الأمة المحمدية أنت أسان وقفلا أنت أسان قاضي وحي ردان رأسي ودارتي بارك الله فيكم معنا وآخر يوم إن عن فرصك للهلين الدعي سوي أولو ماذا ينهرت جزاكم الله خير شركي سفي عن أيونا وقصوا علي سفي عن وقل ما نربا إن شاء الله وحان ربنا إنا كبح أنه هلكان أنا كقلوبتين سليم أسكوة وقف قلب جيس ولا لك يسحب تفجره أي سنجرين كل جين ولا لنا النهاي دين تاناك ولا لك النهاي هو سماكم المسلمين من قبل أسلام ماذا إلهي نقوم عوانا وقفلن قف كصوحي مركز مدرسي دي سكاركي أما أذكارتي سنسيق أقاره قال كيس واي تاس نفسي ذو نصيحيه كم مرنو مركب على الربا وحامي في كسهيرها يا وحينك لجينا وين نسقي علينا
التباغض والتحاسد. يقول عليه السلام دب إليكم داء الأمم من قبلكم الحسد والبغضاء. وحنا هاي وأنتاس اللي سكون حناقو نسحزدو لبعت وين كجرت حسدك وأكتهين وضدك أمضي هراك هلاك سمعنا ليري مركا حسدك وحواء أن تتمنى زوال نعمة الغير وفي الله وحوق خسيسي إن أترجيدو إن لقى قاضو نكاس يكزوشو هذيك هالوسيو أم يالغسينين مركا حسدك أسنا أم يحسدون الناس على ما أتاهم الله من فضله إن أنا سكيل علينا وحبضن ووحل وهلاك سمي وحد لنقول حجرو قابيل وحود لي ولا الكيس حسدك أسوأها أول معصية عصي على وجه الأرض مركنا آذي آت أسكوكو إلى نوحالي لبو ولا الله أيام مذا وحوها إني شادرة وانجحي وقناسي وحبو قلي مدكي كلان لأن وحاقو وضعتاس حاسدك نفتي ساعد إباتتك ونعيسا مركي كوات من نواة دبال وحب مكز بدو لكن ولا الكيس وحزدة حاسدك نفتي إسا وعارف ربانين كحوله إلهي سيئة من خيرك سيئة ولا ليس إلا وذاقه مركاسا نعمد إلهي وإلى لنا مركاس عوري والنكان ولا الكيس وانجحي قناسي رابن صبراء إنا طنقاته أو إلى إستو لكن وإيش إيش مشهور كهاي العين حق وعوري بس أنا وحدا جالي مركي قناسي كصور وهذا إيشك وفي يي مركي أورتي أوربا هاد وقت قاعد قناسي اللي كان جري واتس وري وصوص عطا واتس أوري وفي أنا أمي جد هذا مركي صار ورينا هذا نور بدن هذه ماش اسمه واحد كاركتي أصل مركي إنك إني وقبله هاي كي حاسد كها بلاد أنت كي كلا جارين أسألك بالله وطي الحاسد لا يسود مركو علماء المحاريات الأقيب بدن بيكاه يستايو بقول مركي لقي يرو حسدك سقاشن يو واحد يجي لقيا قبان تنك لو دتك لو قيبين هبينكي أتود يسهو يتا مركات ما مركات اسك كفتن كفتوا مرك تاس أنا اسك يارينا سان أونك الأونك تجين قلب بجين السليم آه أنا هلك أنا كبحنا أنا كشقين ودل يدبت أنا اسك حرنانو يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. شكر الله لكم والسلام عليكم ورحمة الله.